دادو ءِ تحصیل جوئی ءَ ناشناسیں مردماں منچر جھیل جوئی برانچ پروشتگ، چرشی سبب ءَ سرجمیں شہر ءِ زیر آب بوگ ءِ ہترہ انت۔ دمگ ءِ مردمانی گوشگ انت کہ اگاں اے پر گرگ نہ بوت گڑا آپ ءِ سطح برز بوت کنت، تیوگیں آبادی ءَ ہترہ بیت۔ بار بار سیکرٹریٹ میں ہم گئے، متعلقہ جو افسران ہیں، جو آفیشلز ہیں، ان کو اپنے خدشات کے بارے میں بتایا، پر ہم مجبور ہیں، نہ کوئی ہمارے پاس کیبنٹ کا کوئی ممبر آ رہا ہے حکومت بلوچستان سے، نہ اپوزیشن کا کوئی آ رہا ہے، اور کچھ آئے تھے یہاں پر، صرف تسلیاں دے کے پھر واپس گئے۔ ہم بیٹھے ہوئے ہیں اپنی پوسٹ کریئیٹ کرنے کے لیے کہ ہمارے پوسٹ کریئیٹ ہو جائیں، اور ہمارے دو بیچز ہاسپٹل میں سروس دے رہے ہیں، پیڈ ہاؤس جاب ان کو نہیں دیا جا رہا ہے، فری سروسز دیے جا رہے ہیں۔ ہم حکومت وقت سے یہی چاہتے ہیں، پرزور اپیل کرتے ہیں نااہلوں سے کہ آپ ہماری مسئلہ حل کریں۔ ہمیں مزید کوئی اور قدم اٹھانے سے مجبور نہ کریں۔ کوئٹہ ءَ فزیوتھراپسٹ گریجویٹس ورنا ان پیڈ انٹرنشپ روزگار ءِ جیڑہانی دیمپان ءَ ورنا ءَ پریس کلب ءِ دیما ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ آہاں لوٹ کتگ کہ مارا ایم بی بی ایس ءُ بی ڈی ایس ءِ وڑیں پروٹوکول دیگ بہ بیت، مارا ہم ہاؤس جاب ءِ پروگرام دیگ بہ بیت۔ پاکستان تحریک انصاف سندھ ءِ صدر علی زیدی ءَ گوشتگ کہ شکور شاد ءَ دستکش بوگ ءَ مکن کتگ۔ شکور شاد این اے 246 لیاری ءَ پی ٹی I ءِ نیمگ ءَ قومی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔ آئی ءَ دستکشی داتگ، بلے نوں بجتگ۔ درستیں ایم این ایز ءَ وتی دستکشی لکتگ، آ کاگدانی سکروٹنی ءَ ہم وت اتکگ اَنت۔ کوئٹہ پولیس ءِ منشیات فروشانی ہلاف ءَ کاروائی برجاہ۔ گوستگیں روچ ءَ پولیس ءَ منشیات فروشانی ہلاف ءَ آپریشن کتگ۔ چرشی ءَ پد نشئی مردم مزنیں کساسے ءَ شہر ءَ اتکگ اَنت۔ ہالانی رد ءَ گوستگیں چیزے روچ ءَ پیسر پولیس ءَ منشیات فروشانی ہلاف ءَ کاروائی کتگ۔ مقابلہ ءِ نیام ءَ پولیس ءَ ہشت منشیات فروش جتگ ءُ کشتگ۔ جعفر آباد، نصیر آباد ءُ صحبت پور ءِ ہار آماچیں دمگاں آپ ءِ جم بوگ ءِ سبب ءَ بازیں نادراہی شنگ۔ ترندیں گرم ءِ سبب ءَ ملیریا، دل ءُ لاپ ءُ پوست ءِ نادراہی گیش بوان اَنت۔ اثرمندیں مردماں دارو ءُ درمان، ورگی ساپیں آپ ءُ وردنی چیزانی کمی اِنت۔ سیون شریف ءَ منچر جھیل ءِ آپ سندھ ءِ کور ءَ روگ ءَ اَنت۔ منچر جھیل ءِ آپ ءِ سطح یکشل ءَ برز بوان اِنت۔ بان سعید آباد شہر ءِ زیرآپ بوگ ءِ ترس اِنت۔ منچر جھیل ءِ آپ بان گرڈ اسٹیشن ءَ سر بوتگ، شہر ءِ لین بند کنگ بوتگ۔ تنیگت ءَ ہفت یونین کونسل کٹ جنگ ءِ سبب ءَ تباہ بوتگ اَنت۔ دو یونین کونسل منچر جھیل ءِ اوورفلو ءِ سبب ءَ تباہ بوتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتریس ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ ایشی ءِ بحالی ءِ واستہ 30 ارب ڈالر درکار اِنت۔ پاکستان ءَ ہار ءِ جیڑہ چست کنگ بیت۔ ایوک ءَ کمکی زر ءِ ضرورت نہ اِنت، بلکیں وامانی دیگ ءَ ہم پاکستان ءَ کمک پکار اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ درستیں کمک پلگاریں وڑے ءَ انسانیت ءِ ہترہ ءَ ہرچ ءُ درچ بنت۔ ما لوٹیں کہ پاکستان پدا وتی پادانی سرا بوشتیت۔ پاکستان ءَ اے وہد ءَ بازیں کمک پکار اِنت، داں وہدے کہ شریں وڑے ءَ کمک نہ بیت، مئے جیڑہ کم بوت نہ کناں۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ دنیا ءَ گوشگ لوٹیں کہ ہار ءَ چہ اثرمندیں مردمانی کمک ءَ دیما بئیت۔ ہار ءِ سبب ءَ کروڑاں مردم اثرمند اَنت۔ ملک ءِ گیشتری بہر ہار ءِ آماچ اِنت، مہلوک شد ءُ گژن ءُ نادراہی ءِ آماچ اَنت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءُ امریکہ ءِ دیمپانی بنجاہی وزیر ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ۔ I S P R ءِ ردا ٹیلی فونک گپ ءُ تران ءَ سیکورٹی کمک ءِ بابت ءَ گپ ءُ تران۔ امریکہ ءِ دیمپانی وزیر پاکستان ءَ ہار ءِ تباہیانی بابت ءَ بژن درشان کتگ ءُ پاکستان ءَ ہمک وڑیں کمک دیگ ءِ سدکی داتگ۔ احتساب آمیدگس ءَ مزن وزیر شہباز شریف، حمزہ شہباز ءِ ہلاف ءَ رمضان شوگر ملز ریفرنس ءِ پسہی فیصلہ شنگ کنگ بوتگ۔ آمید گس ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ریفرنس چیئرمین نیب ءَ واتر کتگ۔ نبشتہی پسے ءَ گوشگ بوتگ کہ نیب ریفرنس سیالداری فارم ءَ دائر کنگ بہ بیت۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ہما فارم ءَ پیش بہ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ ناشرکاری گرودار ءِ دفعہ ءِ درچ ءَ درجیں مقدمہ ءَ وتی بیان وکیل ءِ ذریعہ ءَ جے I T ءَ جم داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ جم داتگیں بیان ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار ءَ سیاسی مخالفت ءِ سبب ءَ شہباز گل دزگیر کتگ ءُ لٹ ءُ کٹ ءِ نشانگ جوڑ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ پیسرا منا نااہل کنگ ءُ پدا لس گچینکاریانی جار جنگ بیت۔ فیصلہ کنوک ءَ گوشگ لوٹاں، جاور ہما نیمگ ءَ روگ ءَ، پدا جاور ءَ کس گرودار کت نہ کنت۔ ملک ءِ جیڑہانی گیش ءُ گیوار پلگاریں گچینکاری انت۔ نزوریں سرکار ہچبر ملک ءِ جیڑہاں گیش ءُ گیوار کت نہ کنت۔ اسلام آباد ءَ ڈینگی ءِ نادراہانی کچ ءِ تہا گیشی آہان انت۔ اسپتال ءَ داخلیں ڈینگی ءِ دو نادراہ بیران بوتگ۔ اسلام آباد ءَ ڈینگی وائرس ءِ نادراہانی کچ 546 ءَ سر بوتگ۔ تنیگتک ڈینگی وائرس ءَ سئے نادراہ بیران بوتگ۔ اسلام آباد ءَ یک روچے تہا 81 مردم ڈینگی ءِ نادراہی ءَ گور جتگاں۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ دگہ یک نادراہے بیران۔ 156 مردماں کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ اے وہد ءَ 98 نادراہانی جاور نگیگ انت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 0.91 درسد ریکارڈ کنگ بوتگ۔ ملک ءَ اے ہفتگ ءَ گران نہادی ءِ شرح 0.58 درسد ءِ کمی ریکارڈ کنگ بوتگ۔ مجموعی شرح 42.70 درسد انت۔ ادارہ شماریات ءِ ردا گران نہادی ءِ رپورٹ شنگ کنگ بوتگ۔ اشی تہا ایل پی جی سلنڈر 297 کلدار ءَ گران بوتگ، 3084 کلدار بوتگ۔